Salam alaikum wa rahmatullah. Donc, c'est la troisième vidéo pour Git. بغيت نوريكم deux commandes qui sont essentielles au moment du développement. La première, c'est comment on récupère ou comment on revient comment on revient لواحد الكوميت. مثلا احنا خدامين وبغينا نرول باكيو on va roll backer لواحد la version précédente. D'abord, je suis مثلا في هاد la branche de développe. راني في la branche de développe. D'accord? Et مثلا on va dire, je vais faire des modifications. Maintenant, euh, voilà, je vais faire des modifications sur mon projet. Allez, ok. Et je vais ajouter le fichier هذا et je vais mettre git commit. لاحظوا معايا بأنه je suis في develop. D'accord? Donc, أنا هنايا normalement, voilà. Donc là, j'ai commité. Là, j'ai fait des commits. Voilà. Et je me suis rendu compte, à dire, donc, je veux récupérer la dernière étape, ou le dernier état, le projet d'IALI. Donc, qu'est-ce que je dois faire? كاينة واحد la commande سميتها git reset, d'accord? Et had get reset فيها soit je reviens, je spécifie donc le hash d'IALI, voilà, c'est ça. Donc هنايا donc je suis revenu في l'état initial d'IALI. Donc voilà. Donc si je fais d'abord git status, voilà. Si je fais d'abord git diff, voilà. Donc هنا غادي نجي نديرو هنا donc git push force ou la git push عادية. Donc là, il va me permettre en fait de supprimer carrément mon commit. En fait, الحالة هذا c'est le commit ديالي مشى carrément. Mais هاد force حاولوا ما ديروهاش ديما. هاد ريزيت هاد فورس في هاد الحالة بالذات المهم في هاد الحالة بالذات il est bien de le faire ولكن ما تخليوهاش توجور عادة ديالكم. دونك فوالا دونك هنا سي كوم سا رجعت صحة رجعت الان كوميت دوني. دونك في هاد الحالة هادي هانتوما لاحظوا بأنه ما بقاتش نهائيا نحس داك الكوميت. مي هادي كيما نقولوا ما تخليوهاش عندكم طبيعة لحقاش خطر. ما سي با دو بون براتيك لحقاش تقدر تضيع لكم بزاف ديال الحوايج. دابا لو كنديروا باش تعرفوا راسكم فين راكم واصلين كديروا git log تيري 1 لاين كيعطيكم هنايا ليستوريك ديال لو لوغ اللي راه عندكم حاليا. بحال دابا انايا ها فين راني واصل في الانيشيال كوميت اي جوستومون هو اخر واحد راني فيه هو هذا. دونك يعطيك داك لو اي دي هو هذا. دونك git reset c'est pour permettre de rollbacker à un certain commit. Kane aussi, git reset, je pense hit, c'est pour récupérer, en fait, le hit, ça veut dire le dernier commit, enfin le dernier état non commité. لحقاش هنايا ملي كتعطيو الهاش vous pouvez donner le hash ديال n'importe quel commit. مثلا بحال إلا كنا نجيو لهنا لهاد ريزيت بليتو اليوزر نقدر نعطيلو هذا الا كنت في هاد لابونش نقدر نعطيلو هذا مثلا نعطيلو هذا الهيد غادي يعطيني اخر كوميت زعما اخر واحد في الهيستوري يعني راني في الهيد راني في الراس في الفوق. فوالا دونك هاد get reset c'est pour revenir
pour revenir à un commit. كاين git revert ياك جيت ريفيرت حتى هي كتريفيرت يعني كدير لو كونترير ديال ان كوميت يعني بحال دابا هنايا الا كانت اجوتينا دونك غادي تسوبريما اللي تاجوتا غادي تسوبريما اللي تموديفي غادي تريزيتا دونك كدير الريفيرت غير واش حتى هو شنو هو الفرق بين الريزيت والريفيرت الريفيرت كتاجوتا لكم واحد لو كوميت ديال ريفيرت داكوغ كتاجوتا لكم واحد الكوميت دو ريفيرت بحال دابا هنايا مثلا جو في فير مثلا اون فا دير git git check out مثلا git check out user. D'accord? Si je fais maintenant git log -one line donc كيعطيني راني حاليا في هذا الكوميت 3 4 او دي 92 donc راني هنايا. D'accord? Si je fais d'abord git pull donc je récupère toutes les données voilà donc هنايا normalement كيقول لي عندي certains fichiers qui ont été modifiés et c'est là اللي كتجي la deuxième commande اللي بغيت نوريها لكم c'est que qu'est-ce que je dois faire مثلا عندكم مثلا هذا لوكا هذا profile.php كانوا فيه des modifications mais بغيتو تريكوبيريو d'autres modifications من السيرفر ولكن الخدمه ديالكم بغيتوها مقارديه ما تضيعوش الخدمه ديالكم دونك جيت عنده واحد لا كوموند سبيسيال سميتها git stash. D'accord? Le git stash, il permet de conserver les modifications ديالكم en local. Hop. D'accord? هاد الموديفيكاسيون اون لوكال راها باقيه عندكم راه ما تموديفياتش داكوغ وهانتوما لاحظوا لو كان تلاحظوا راه توجور لو كنديروا دابا git status ما عطاكم والو داكوغ دونك هاد الجيت ستاش هادي هي اون فيت كي بيرمي دو كونسيرفي هذا دابا باش تعرفوا شنو هما كاع لي ستاش اللي عندكم كديروا جيت ستاش ليست كيعطيكم كاع لي ستاش اللي عندكم انا بحال دابا هنايا كيس 3 ستاش اوكي دونك هنايا لا برونش ديالي كيقول لك اودي راه عندك دو كوميت المهم هذوك سي اكوز ديال هاد لي موديفيكاسيون اللي درتهم داكور دونك supposons d'abord supposons بغيتو تابلي دونك جبتوا لي موديفيكاسيون ديالكم جبتوا الخدمه ديالكم جبتوا المسائل ديالكم مثلا بغيت دابا صافي راني قديت لو ريبوزيتوري قديت لو بروجي ديالي اون لوكال ايتترا دابا بغيت نريكوبيري ديك الخدمه اللي سوفغارديتها بغيت نريكوبيري داكشي اللي كنت سوفغارديتو اللي خزنته بغيت نابليكيه دابا d'accord بغيت نابليكيه donc tout simplement كندير git stash apply et je donne le stash le nom du stash اللي باغي نديرو دابا مثلا بغيت نيكزيكوت بغيت نستاشي هذا ولا بغيت نريكوبيري هذا donc je fais stash arrobase on va dire 2 voilà et j'applique voilà et t'applique انا normalement راح تابليكا le stage ديالي donc en résumé شنا جوج ديال لي كوميت جوج ديال لي كوموند la première commande plutôt trois commits trois commandes pardon شفنا la première c'est شنا reset avec un commit ou là en head qui permet de rollbacker لواحد الكوميت donné revert il permet de كتبرمي تعكس un commit كتعكسو بحال اللي كدير لو كونترير ديالو لو نون ديالو شفنا git stash qui permet de conserver الخدمه ديالك اللي راه حاليا في اللوكال كتكونسيرفا ابار بحال كتحيد وكتسوفغاردا وكترجع لك ليطا لو ديرني كوميت اللي وقع كترجع لك ليطا ديال البروجي ديال ليطا لو ديرني ايطا نون موديفي وبغينا دابا نابليكيو لو ستاش ديالنا كنديرو git stash apply وكنعطيو لو نون دو ستاش ا ابليكي